الو. تمام تمام. هذا اقول لهم مش وقت الاتصالات، دشين خارج عاد معانا مشايخ خيرات. اهدى اهدى. يلا تمام تمام، ان شاء الله بمر لهم بعدين لا بعدين معك عمل. يلا تمام ان شاء الله. هو عيمر للشباب اللي عيسيروا معه. يلا يلا من عيني حاضر. لا غلق فاضي. يلا تمام. اخي عندي اي عندك ايش؟ انصار الجنة ولا ها؟ الحوثيين ما ادري ما يشتوي. يلا خلينا ابصر ما يشتوي بعد الصبح. والله قد بي المكمه المخير. بنفسك هذا الايام بتهرب من الخريات ومن الجيات والسبعين والكذا، علمك. هي خرج. كيف هي خرجة؟ ده معانا كل جمعة خرجة، ومعانا اثنين خرجة، ومعانا يعني كم يوم مناسبة بنفسك. من الاخير غضون نلتقي في السبعين. انت عليك ثنتين سيارات. يا خبر تعبنا، يا خبر شغلتوا الناس، عليتونا، شغلتونا، ما لكم خليتونا بعدكم امانه في يلا كل اسبوع اسبوعا وانتم معاكم عله، كل اسبوع اسبوعا وانتم معاكم شغل، شغلتوا الناس، عليتوا الناس، ما لكم صلوا على النبي. شغلنا الناس اللي بصيرك مشغول قضايا وتحل ما عاد تعمل ما عاد مشغول. انا اشتي اطلب الله على عيالي. فين بتطلب الله؟ في لحظة لحظة، مع فين بتطلب الله؟ نعم احداثيات. يعني قد انتوا دالحين قد تشتوا تغلقوا علينا حتى لا عاد نشتغلش ولا عاد نفعل شيء، لا، نسير لا، بعدكم بس صح؟ اذا معك عمل تمام، ايش من عمل معك؟ ايوه. معي عملي، العملي محلات ومعي تبصر عندك قد الزكاة وقد كذا والضرائب. ادينا كل شيء ولا عاد باقي شيء. عليتوني شغلتوني امان، خليتونا ساعة متفرطت بعدكم لسبعين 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 دردحه. ما هو ما قد فعلتوا لنا، تشكاوا لي ما قد فعلتوا لنا، ما قد اديتوا لنا، ما قد قدمتوا لنا. بيكفيك ان السيد راضي عليك وانت بتخرج السبعين. انا اشقدف لك انت والسيد حقك. يا خبر شغلتونا في انفسنا، خلونا نطلب الله على عيالنا. لا في اديتوا لنا. بيتك امن، في بيتك امن. من هو اللي مامن لك؟ من الامن في بيتي وانت بتجي تعلني يومي؟ من الامن؟ سهل، احنا من على البيت. صح. انت سهل، انت عادي. من البيت. طبيعي عادي، بدك تحم بيتي، بدك تحم محلاتي، طبيعي عادي، لان انتم من عادي. لما كنت جاوب التليفون ما عاد تخش هكذا فجأة، لو بتجاوب اقول لك يا اخي بس احضر، انا حر. ليش على مزاجك بديت؟ حر. هل احنا خيرنا؟ قلنا لك عاد بتيجي ما استيش اجي يا اخي، مش انا مقتنع بكم يا اخي، ما بالله اقتنع بس امي. اذا مش مقتنع بنا اقل شيء اقتنع بالسيد. ولا انا مقتنع به، ولا انا مقتنع بفكركم ومشروعكم كامل. خلوا لي حالي يا خبري. خلاص خلي احنا شوف ديمقراطيين. صحيح. قولوا لي ما احنا ما نضغطش على حد. احنا ولا نحبس احد ولا نضغط على احد ولا نكره احد. متنازلين، خرجات انا اللي أنت ماشي تخرج. خلاص. عادي، هذا من حق رايك. من حقك. حقك. ما تمام، الله يفتح عليكم، ما عاد معي. ما بحاجة الزامي علي وعليك وعلى كل مواطن. ما هي غزة. صحيح. اذا ما تشيش تخرج مع السيد لكن ما معاه غزة غصبا عنك، هذا شيء واجب من فوق. وانا عاد اخرج ايش بعمل؟ تخرج نحرر غزة، نخرج نصر غزة، محاصرين، جاوعين، بيقتلوا أطفال ونساء. ايش عاد افعل لهم انا خرجت؟ نناصرهم. انا اناصرهم وادعمهم. بايش نعمل؟ ادعمهم عبر الجمعيات الاقصى، عبر الجمعيات. مش وقت الجمعيات لا عندنا. ايوه هم لا عندكم. ايوه هي تبعنا. بيدور عندنا. أيوة. انتم عاد تنصرون. عنوصلهم. لا عاد توصلهم. غزة. سلكتوا مرتبات الشعب اليمني، عاد انتم عاد توصلوا حق فلسطين، سلكتوا حقنا هنا حق اليمن، سلكتوا مرتبي، عاد انتم عاد توصلوا الذي عاد اتبرع به. مرتبك في الجبهة، ما انطلع من الرجال الجبهة، هذا مرتب. لا لا لا، مرتبه في الشرعية في الجبهة. شوف في الشرعي. مع الشرعية مرتبه. صح ايوه. طالب الحكومة اخرج، بنقول لك اخرج اخرج، طالب بحقوقك برواتبك. انتم تستلموا الايرادات والمرتبات على الشرعية. كيف هي حكومة؟ الجمارك، الاتصالات، الايرادات كاملة، الضرائب، الجنة، الزكاة، كل هذا الايرادات 2 تريليون و800 مليون اللي بتستلموه انتم وتستوي ما عاد التريليون هذا الايام. ما عليك من حسابك. انتم قلتوا عاد اغنونا من الحجارة، السيد حقكم قال عيغنينا من الحجارة. لما نتحرر ونفك الحصار كما قد حملنا العدوى عندي. يا اخي انا مع القضية الفلسطينية، والشعب اليمني كله مع القضية الفلسطينية، لا تزايدوش على من قبل ما تجوا انتم واحنا مع القضية الفلسطينية. ما هذه كروش الدولة الشعب اليمني. خلاص اخرج. باب لكم دخل انتم من القضية الفلسطينية، لان انتم غير تحاولوا تعلونا وتاكلونا باسم القضية الفلسطينية. قوموا اخرجوا من بيتي يا اخي، ما عاد اخرج انا حر. وخرج انت، قال خرج من خرج خرج بيت، ما قال اخرج من بيتي. يلا يلا من بيتي، يلا يلا يلا. لا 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 لا، احتبس خرجت. عتندم. خرج. والله لا تندم. والله انك حتندم وعاد اذكرك. اخرج من بيتي بين اقول لك. لكم. يا.